دسوں دے میں معان و پرواز کو انا للہ و انا الیہ راجعون. صادق نماز وفات شو محمد رسول اللہ مبارک فرمائے چہ صادق نماز اغا سڑے دے چہ او یا ذر فرشتے ور لراغ لے سوچ دا اللہ پا دن قربان شی دا اللہ پا دن باندے نسار شی او دا اللہ پا دن قربانی کئی دا آسمان پرشتے مر لرا کلیگی کودانو سردار مبارک جنازے پس روان دے سموچ دا دوارو جانو سردار قدم مبارک دے نو پپنجو پنجو دے صحابہ کرام عرض کئی محبوب پپنجو ولی روان ہے و بچو اعتراض مکوے وی نا قربان اعتراض نکو زان پویو محبوب پپنجو ولی روان ہے صادق نماز پا جہاد خندق کے زان قربان کو دا اللہ پا دین زان قربان کو دا دیر خوشا لینا او دا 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 عظمت دا وجنا دا درجے دا اچتوالی وجنا او یا ذرا پرشتے را لے زپاز مکہ قدم زکر نشمی خو دے پرشتے گنی دے نن جنازے پس روائے دے بلوت وحیاء رسول اللہ سعد ابن معاذ مضبوط سڑے ہو پالوان سڑے ہو جنازے کٹ لگون نس پک دے ویداس کا پوگن دے جبریل امین پوگ کڑ دے میکائیل پوگ کڑ دے دوسمان پرشتو جنازہ پوگا غست دا نبی کریم تبل صحابی ارکی محبوب ازار شمیو اسمان کی اوریز نشتا مگر نورنخ کاری محبوب دا ولی تیار دا اسمان کی نورنخ کاری اوی او یا ذرا پرش دے بر ولاری دا غیب و ذرو اسمان کی نورنور دے او خکارینا آدھاللزی احتز لہو عرش الرحمن دا خو اغا صحابی دے اللہ تا دم رگران لے چھ عرش عظیم باندے زلزل رالا اللہ تا دم رگران لے دا جنت دروازو ورطا سے اجرل او دا جنت مرحبا ورطا رالا دا اسمان پا اغا دروازا چھ دا دامن نام خطا ننت جرارا خیجے اغا دروازا چھ دا درزق را کدے دا نن پا جراشوا دا سعد ابن معاذ پا خبر افغان جائے کونانو سردار جنازہ مبارک اکڑلا جبریل امین و یازر فرشت امین وی او کونانو سردار میں پخپل لاز خوط اسبارا مخیول قبل دوارا وی یا لازت رزیما خود صاد ابن معاذ نرزا شا جبریل امین ورطا سلام وی محبوب استا صحابہ کرام پا جنگ خندق کے نہرہ دے رکڑا چا بچ قربان کل چا ما شمانی لنا قربان محبوب کریم اللہ دربان سلام فرمائے او بیا وی زور نرزے ما کونانو سردار چی پور مبارک لرات لو پنزم کال تیرو اوش پگم کال شروع دے پا ممبر مبارک بہنے والا آر دے دجو میں رضا صحابہ کرام و تویراش ہے تاسو ہر میدان گٹ لے ہر میدان فتح کرے دین و دے اسلام جنڈ و بہرہ گمپور تک اللہ ستاسو نے کہ باندے زیچ دا اغی اللہ درشل لار شروع یو قافل جوڑ کو چی دا اللہ دا بیت نتواب کو او دا اللہ دیدار کو للار شروع صحابہ کرام رضوان اللہ تعالی لے مجمعین را لے عثمان زن رینتے وے تب پخپل کلی پاتے شے سواللستا صحابہ کرام جوڑ کو یو قافل جوڑ شوا کونینو سردار مبارک بیا چرت جہا لے
بیا کم غزادا پکم میدان باندے حملہ دا وینن دا اللہ کوہرو دا اللہ دروازے لروانو یہ محبوب حج لزی کھوڑے نو سردار فرمائی زمان ارمان دے یو با اگ کورنو ہوئی نما کم کورنو کچھ پیدے ما اگلار بہوئی نم پکم کچھ میں خڑ پوسی کری پکم لار ویشویم پکم لار گرزے دلیم زمچ مکی مکرمی تلار شما کھوڑے نو سردار وی عمر بمکو او دا اللہ دا کور دیدار بمکو صحابہ کرامو اثر را روان دیکھ مدینے منورین چی روز سور لس وقسانے او چکل بہر خودی بی ترار سے مزل نباد دا سفر نباد خودی بی یک پیزل لس وقسانو کافرانو ظالمان مکی تلاڑل ابو سوپیان تہوی راشا الگ مدینی منوری مسلمانان مومنان سرد محمد رسول اللہ را روان لے یو طرف تے احرامون تڑی دی بل طرف تے ورسرت ہوئی دی مدینی منوری نرال زمون خار ترازی مکی ترازی خان کابیل رازی الک سانو تا حکم کا چہدی بھی مقام کے میدان کے گیر کو چان بسر نپری کو چان بلا سنکڑ کو محمد رسول اللہ ببندیوان او خفل خار تبہ بندیوان راولو چاور دوینا دا جنگ پنیت نے دیرا گلے دا اللہ کو لرازے تواب لرازے عمرے لرازے دا زمون دا خان کعبے ملمانا دا دا مکرمے ملمانا خیر دک جنگ نکے زمون شرائطو تدگار کی دے نبیہ بے واپس گلے گو جنگ ور سر نکو وینت نتو یو خبگان ور لنور کو خوب مکہ مکرم دے داخلے گنا دقد نوڑانو سردار دا خدیم پا مقام ولار دے نیتے تھڑی اللہ تا مانزت ادری گی او سجدے لبزی اللہ اکبر کونانو سردار الحمدللہ رب العالمین بیا اور پس قرط لولے او آندہ جسے دیل لار پس جکے لگیا دے سبحان ربی الاعلا سبحان ربی الاعلا دکاو ڈیرو سردار مبارک سلام جار باسا او صحابہ کرام والار صحابہ کرام غمزد دی دو دوہا رخصار ندی قربان شما دمور پلار میں در نظار شاہ روح میں در نہ قربان شاہ اغدی کافران لار چاہ سرک دوری دی چاہ سرک دوری دی چاہ سرک شی چاہ سرک کو یکنی زیدی زمون چار چاہ پہ ولار دی او داوی چھ سر نبدر نجدا کو محمد رسول اللہ چھو قتل دقوا کی کافران پنظر راک توری لڑی دی توری ورسر دی پور تکڑی دی چھ اید کونین سردار محمد رسول اللہ استا غلامان بسر نجدا سوک بزن دیر کی بندی وان کو سوک بدزان غلامان کو او سو چان بسر نو چان بستر گیو باس کونین سردار وردوائی چه او دیگه زخپل رب سرخ سلاکم او دخپل رب نمشور اغوار ما یا اللہ دمکی کافران دی نمس کا کور تپری دی نم تواب تپری دی نم سعیو تپری دی نم عرفات تپری دی نم دا زمزم عبو تپری دی او نم حجر ست کلول تپری دی یا اللہ ترا تا حکم راکا زمون با پی عملوی یا اللہ منس کا فرمان بردار
رب کریم فرمائل چ محبوبا ستا صحاب کرام پتا فدایان دی داوتان قربان دی داستا پتنگان دی دیوی نما تگران لا پار لحا سروے روغ و صلح و کا خو محبوب کریما دخل صحاب کرام وی نبج کا یا اللہ دا خما عمری تن پریدی تواب دمی نپریدی وی محبوب خیر دے عمر مکوا تواب مکوا صحابہ کرام وی نبج کا محبوب کریمہ سچ در تکا پران وی اگ شرائط امنا خو محبوب جنگ تغار مگدا دگا یوسو صحابہ کرام دی کدا قربان شو دا دیوی نتشوا سرون جدا شو تر قیامت بدین خدمتگار نوے دا محبوب بچ کا چھ زما دا دین خادمان جندے تر قیامت بزما دین خوری گے رب کریم کافران بنا جیز سوالو نہ کہے وی محبوب قار ور تک دا خو صحابہ کرام دے جنگ نہ بچ گا یو طرف تا دا رب العالمین مینا دا بل طرف تا دا رحمت للعالمین مینا دا صحابہ کرام پا دو رحمتنو کرا گیر دے ایدم کی مکرمی کافرانو تازو زما عزیزان ہے زما دنی کا اولاد ہے زما دتر اولاد ہے گورا صدر کے قریش دے اغم زمان نصب دے سوک بنی حاشم دے ام زمان نصب دے سوک بنو عبد المطلب دے اغم زمان نصب دے سوک بنو کلاب دے دا ٹول زمان عزیزان او زمان حروم کے راز ہے نماز را جگر مکوے گویا ز صرف عمر کو ما جہاد لنی مراغلے فساد لنی مراغلے جنگ لنی مراغلے جدل لنی مراغلے سر عبد خان کا بھی تواف لراغ لما کافران ورطوئی واپس لانشا دا تور پتی کی سنبھال کا ندے تواف تپری دو ندے دن نداخلے دو تپری دو کوڑان سردار فرمائے چھ خدب یا بہ مونگا کال لرازو وے او کال لبراز ہے خو پدے شر سرا چھ توری بن روڑ ہے زان سر بغشی نروڑ ہے زان سر بطوری نروڑ ہے یو دا شر دے دویم شر دا دے کستاسو مسلمان مرتد شے نتاسو تبین پری دو اب زمون ملگری وے او کزمون سڑے کافر در شے مسلمان شنو واپس بہرا کوئے کاؤڈانو سردار دیری شوئے تو تغاڑا کے خواہ پستر کو مبارکو کے موقع محبوب اللہ فرمائی محبوبا دستر کو مبارک نو کے پاک کا محبوب جارما خبگان مکوا حی سران مکوا صحابہ کرام رضا کا محبوب صلح پدے زہبان دیو لکا یر محمد الرسول اللہ صلحنا ملکی کافران ورت شرط ہوئی او محبوب علیہ السلام ورت لبیک وائی صد پار ناجے سر سرمنی کافران زیاد دی مسلمانان کم دی دا مسلمان وینا مضبوط را اللہ دا گران دا اللہ وی زمان محبوب دا مسلمان وینا درنتوی یر چس مالی اگا صلح نامو لکلا کونین سردار فرمائل چہادا ما قضا علیہ محمد رسول اللہ ہادا ما قضا علیہ محمد رسول اللہ دا اغا قاغذ دو اغا صلح را چھ محمد رسول اللہ ورطا غارک اخوان یو طرف تت کافران ظالبان دی ناجیز شرطو نوے سمارچ کافران اغا صلح نامو لکلا ورطاوی محمد خوتے محمد منو چھ دا عبداللہ بچے دے دا عبدالمطلب نسے دے او گوئے کستان امرا خدا رسول اللہ ورس رسول دے
محمد رسول اللہ ورطو فرمائے واللہ لقد انی لرسول اللہ انی لرسول اللہ انی لرسول اللہ اے زمان کا اکتر برانو اے زمان دمکی حسین